بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ رحیم۔ سب توں پہلے تاں میں جھوک چینل دا تے انہاں دے چیف ایگزیکٹو جیڑھے ہن رضوان حسین قلندری صاحب دا شکریہ ادا کریساں کہ جنہاں نے چینل دے ذریعے وسیب دی جیڑھی آواز ہے او بݨدے پئن، وسیب دے جیڑھے ایشوز ہن انہاں کوں ہائی لائٹ کریندے پئن۔ انہاں تے انہاں کوں مبارکباد وی پیش کرینی آں تے نال نال دعاواں ڈھیر ساریاں کہ اللہ پاک تہاکوں دن دگنی تے رات چگنی ترقی عطا فرماوے۔ اوندے نال نال میں اپݨے جیڑھے وسیب دے اڳواݨ ہن، او میرے کول تشریف گھن آئن۔ جیڑھا ایشو تھئے کراچی دے وچ سارے سرائیکی بھراواں دے نال، انہاں نے میرے کوں آ کے ݙسے کہ کیویں سرائیکی دے جیڑھے سارے بھرا جیڑھے ہن، انہاں کوں قتل کیتا ڳئے۔ تے نال نال ݙسے کہ عباس جیڑھا ہے، اوندا حالی تک پوسٹ مارٹم وی نہیں تھیا۔ تے اتھاں دی جیڑھی پولیس ہے، انہاں نے جیڑھا رول پلے کریندے پئن، اوں حوالے نال میری ساری ہݨ ڈسکس تھئی ہے اپݨے سرائیکی اڳواݨاں نال، مہدی الحسن شاہ صاحب نال، احمد نواز سومرو صاحب آئن، مطلوب بخاری صاحب آئن، اختر گیلانی صاحب آئن، ضیغم قریشی صاحب آئن، اشفاق بھٹہ صاحب آئن، عبدالرزاق صاحب آئن۔ اے سارے اڳواݨ میرے کول آئن تے ایں ایشو کوں کہ کیونکہ پیپلز پارٹی the government ہے سندھ وچ، کہ ایں ایشو کوں کیویں ہینڈل کیتا ونڄے۔ تاں میں میرے ݙو سوال ہن تہاکوں۔ پہلا سوال تے اے کہ پی ڈی ایم دا جلسہ ملتان دے وچ تھیا۔ جی ہاں۔ اور سرائیکی وسیب دے لوگاں نے ہمیشہ پیپلز پارٹی دی بڑی قدر کیتی اور ان کوں سپورٹ کیتا ہے۔ بالکل۔ اور یقیناً اگر پی ڈی ایم دا جلسہ ملتان وچ کامیاب تھئے تے اوندے سرائیکی وسیب دے لوگاں دا بڑا وݙا ہتھ ہے۔ نو ڈاؤٹ۔ کیا تساں، پیپلز پارٹی نے اڄ تک وسیب کوں کیا ݙتا ہے؟ پیپلز پارٹی، تساں ݙٹھا ہوسی کہ جتنا رول وسیب دے لوگاں نے پیپلز پارٹی واسطے ادا کیتے، اتنا ہی رول پیپلز پارٹی نے وسیب دے لوگاں واسطے وی ادا کیتے۔ مثلاً؟ سٹنگ پرائم منسٹر ہن یوسف رضا گیلانی صاحب، جنہاں نے ایشو کوں ہائی لائٹ کیتا۔ سینیٹ دے وچوں تہاݙے جیڑھا ہے بل دی منظوری کروائی، اوندے نال نال ایں ایشو کوں as a sitting prime minister انہاں نے ہائی لائٹ کیتا۔ اوندے نال پہلے اڄ تک کوئی وی سٹنگ پرائم منسٹر تہاݙے ایں ایشو کوں ہائی لائٹ نہیں کر سکا۔ اوندے بعد اے تھیا کہ سارے جیڑھے پارٹیاں ہن، او مجبور تھی ڳئیاں ایں ایشو they بغیر کوئی وی ہݨ جیڑھا وی پولیٹیشن تہاݙے وسیب وچ آوے، ایں ایشو the ڳالھ کیتے بغیر اتھوں نہیں ونڄ سکدا، کیونکہ پیپلز پارٹی نے تہاݙے ایں ایشو کوں ہک وݙا ایشو بݨا ݙتا۔ ایں وسیب دا سب نالوں وݙا ایشو بݨا ݙتا، کیونکہ ساکوں وی پتہ ہے، تہاکوں وی پتہ ہے کہ صوبے دے بغیر ساݙا اتھوں دے جیڑھے مسائل ہن، انہاں دا کوئی وی حل کائنی۔ اساں ایں چیز کوں سمجھدے ہیں کہ ایں جیڑھا وسیب دا واحد جیڑھا حل ہے ان ایشوز the, او صوبہ ہے۔ تے اوندے واسطے جیڑھی پیپلز پارٹی دیاں خدمات ہن، جیڑھے گیلانی صاحب دیاں خدمات ہن، انہاں کوں تساں کݙہیں وی فراموش نہیں کر سکدے۔ ݙوجھا سوال اے کہ اپر پنجاب دے لوگ تاں ساکوں جنوبی پنجاب والے سݙیندے ہن۔ ہاں جی۔ لیکن ہݨ جیڑھا سندھ نے ساکوں ناں ݙتا ہے، جیڑھا سندھ پولیس نے ساکوں ناں ݙتا ہے، سرائیکی گینگ، کیا ساݙے واسطے مر ونڄݨ دا مقام نہیں کہ اساں او شریف لوگ، اساں اولیاء کرام دی دھرتی تے رہݨ والے لوگ ہیسے، اساں اوصیاء کرام دی دھرتی تے رہݨ والے لوگ ہیسے، ساݙے خطے دے لوگاں نے ہمیشہ محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ بالکل۔ ساݙے واسطے کیݙا وݙا مندا ہے، کیݙی وݙی ڳالی ہے سرائیکی گینگ؟ ݙیکھو جی، تساں کہیں وی ہک شخص دی کہیں ڳالھ کوں پکڑ کے اوکوں پورے گورنمنٹ دی یا پوری پارٹی دی ڳالھ اوکوں نہیں آکھ سکدے، ٹھیک ہے نا؟ جݙݨ سٹنگ پرائم منسٹر ہن گیلانی صاحب، انہاں نے سرائیکی صوبہ ہی آکھا، سرائیکی صوبہ، سرائیکی صوبے دی ڳالھ کیتی۔ میں تہاݙی ڳالھ کوں تسلیم کرینا کہ گیلانی صاحب نے بڑا کجھ کیتا ہے، لیکن ایں ٹائم حکومت سندھ دے وچ پیپلز پارٹی دی ہے۔ بالکل ہے۔ کیا کوئی وی ایسا کم، کہیں وی پولیس والے ایس ایچ او کوں یا کہیں پولیس دے محکمے کوں اے اجازت نہیں ہوندی کہ کہیں کوئی وی بلا وجہ، مطلب میکوں اے توں سرائیکی وسیب دا کوئی پولیس والا پکڑ کے فائر مار ݙیوے، پچھݨ والا کائنی۔ ایݙا وݙا معاملہ کہ پنج لوگاں کوں قتل کیتا ڳیا اور دہشت گردی دے طریقے نال قتل کیتا ڳیا اور اوں علاقے چ قتل کیتا ڳیا جیڑھا مین کریم علاقہ ہے، ڈیفنس دے علاقے دے وچ۔ کیا تساں اینکوں کیا سمجھدے ہو کہ ایندے چ حکومت دے لوگاں کوں پتہ کائنی؟ نہیں جی، بالکل، میکوں کیونکہ سارا معاملہ ہݨ ڈسکس کیتا ڳیا میرے نال، تے میں یقیناً گیلانی صاحب نال ونڄ کے ڳالھ کریساں، کیونکہ پیپلز پارٹی اڳے وی وسیب دے واسطے بھرپور رول پلے کریندی رہ ڳئی ہے۔ تے ایں دفعہ وی انشاءاللہ پیپلز پارٹی تہاکوں مایوس نہ کریسی۔ اساں ایں معاملے کوں اڳوں تے گھن کے چلسوں، گیلانی صاحب نال ڈسکس کریسوں، او وی ایں معاملے کوں ہائی لائٹ کریسن تے انشاءاللہ اپݨا بھرپور کردار ادا کریسن ایں معاملے تے۔ اور باقی میں تہاکوں، کیونکہ تساں پیپلز پارٹی دے وچ، تہاکوں ہک گزارش کریساں کہ بلاول بھٹو صاحب کوں آکھو کہ مہربانی کرو، وسیب دے لوگاں نے تیرے نانے نال وی پیار کیتا، تیری اماں نال وی پیار کیتا اور تیرے نال وی پیار کریندے پئن۔ یقیناً وسیب دے لوگاں کوں اتنا مایوس نہ کرو۔ ایں ٹائم وسیب دے لوگ اتنے پریشان ہن، اتنے خوف زدہ ہن کہ وسیب دا ہر فرد پریشان ہے کہ اساں گینگ بݨ ڳئے، اساں دہشت گرد بݨ ڳئے۔ نہیں، ایسی کوئی ڳالھ نہیں۔ پیپلز پارٹی نے وی کݙاہیں تہاکوں مایوس نہیں کیتا۔ تساں ݙٹھا ہوسی کہ ہݨ وی جتنا وسیب دے وچ کم تھیا ہے، پیپلز پارٹی نے ہی او کم کروائے۔ پیپلز پارٹی جݙݨ وی آئی ہے، کوشش کریندی ہے کہ وسیب دے لوگوں کوں مایوس نہ کرے، تے ہݨ وی انشاءاللہ تہاکوں مایوسی دا سامݨا نہ کرݨا پوسی۔ اور میں آخری ڳالھ ایہ کریساں کہ ایں ٹائم تک عباس دی لاش دا پوسٹ مارٹم نہیں تھیا۔ ہاں جی۔ سرائیکی قوم پرست وی اپݨے اپݨے نعرے لیندے پئن، اپݨے اپݨا ہر بندہ سسٹم چلائی کھڑا ہے۔ لیکن آیا کہ کیونکہ حکومت اتھاں پیپلز پارٹی دی ہے، اساں مطالبہ کریسوں کہ جلد اور جلد ساݙے اوں پتر دا، ساݙے اوں نوجوان دا پوسٹ مارٹم کیتا ونڄے، اور جیڑھے لوگ ایں چیز وچ ملوث ہن، بالکل حکومت کسے قسم دی انہاں کوں کوئی رعایت نہ ݙیوے۔ نہیں جی، بالکل مظلوم دا ساتھ ݙتا ویسی، اور انشاءاللہ جیڑھا مظلوم ہے اوندا ساتھ۔